زخبركم سمعتنا حج شدشتن فرقان كوين الله ملؤت حسو زينا أغرب لكم جنفر هابت ماي زوبادوبو بعسرت حدا بروجكتات قرب ماي أواديدو أب ساوان تمهرو بيت مرتوار سايكالو أخيبا تخايدو Ivory Coast غانان ودب أفريتي كاكاو مسريتام أب ليبيا كابزمت السنبات عسرتو كلتا ترز جمرات تقلالي مكورات تقسيخ كايد روسيان تركن سويان أغرب زينا يوناس أبراهام زرزراتي غتصل أب زوبادوبو بوهدة تزبن أكلات منقستن أب كلتا شحن عسرتو تشعتن بعسرتو شمونت مليون نعفا عسرت هذا بروجكتات قرب ماي كم استوادده بشدشة الرياب استخير قمقام تقليصهم عبتيكا بنوس زوباتات زوبان استوكلو استساتفو قمقام حلافي جنفر ماي زوبادوبو باتو كبرو مسكنا بزغربة صبصاب اتياب عدتات حبنات سمدي زوخالو سالودا عدي بعقل عبد قيح مالويا شحاك ساد دعرون بيت مرتسان جورجون استسلاسل بروجكتات درو أقلقلوت كجمرن كلو بروجكتات وقرتن عد فلسطين دما بنتفتي سقوم كم زلو قليصوم بزيكازي أب استفلاليا قطرات من العسرة حزبي زقلقلا 4 بنا إيد بومبا شدش تبسحاوي ساعات كلتا دما بحيلي إلكتريك سرحات تكالات قرب ماي كم تسقنا أتو كبرم تغيسو حسرة مكاير يقحو كاند محنقو كوينو كم زلو حبيروم أب كلتشحن أسران تمدب نمعوات تساتفهم كعززو الزخاخيرو أما حدار زوبادوبو باتو هابتا أب تسفاتيون أبزهابو قال نأقداس النتناي تقمقام أب تقبارن مكتتالن زوتون مدبات تغيسو من محدار زوبا حسرتات تجنفر زف التحلون أبرا سلطانات زرخبولون بايتان متتح أبرتعو كم سرح الرقاقيتهم أبون برهماماتي آتو صالح أحمد دين زحلف قدام 4 تطرين هلو مدرخاوي تلوخو منسيات أب بوليتيكان لمعتنا ملكيتو نتمهرو بيت مرتوار سايكالو ساوا أخيبا أكايدو آتو صالح مقلتيو منسي إيرترا نزحلف 8 عمتات أب كبيد وطري كويناتن تصابون كم زحلفو سلامنا صنتن مرققاتن نموحسن زحلفو قال سدما كبيد واقا كم زحتتو انتقونا قن بصنعاتون توفاينتون رزينك إيا تاريخ بمسرح بعوت زوصلو موائل منبارو قليصهم مستير كل عوتاتنا كبرتاتنا يوم دحر مبالاتو صالح زوم كبرتات إيرتراوي هاقراونت حبراوي سنا أمرون متكلاتن زهانسو كمون تتصابوتات إن مكتلهم فتان اوان إن سقرلهم شرحتات النفشلون لومن سقاتات مخانون بمتكاس اتوم كبرتات العول هاقراوي فقرن تبجاونتن هاقراوي حدنتن سنيتن سنة مكبار رئيسة تأماننتن رئيسة مركوسان صنع متسسار هزبن مريحنتن كمزة تقالل قليسهم من سي تاريخ كما أزن فلي حلافنة استسكمك أصلا حبرة السب مخانوز تقسى بومبر محبر حلافنة هاجر وترو أب انقدع من سيسر زخونة تاريخ زبون هاجرون بقبق فلت كبرتات حبرة السبون هاجراوي متكلاتن كورسن بمننتو حبون كخونن كم زقبا أجنزيبهم بزي كازياتو صالح أحمد دين تأتين زول حدش مدرخ بمنصر عدلاتون بدهوتاتون سفيح مبرهيبون أب حطوتات تصاتفتي مليسون أب زوبا دبوباو كيح بحري صقومات سدرابيتات نمحجاز تسلاسل مدب أب من نبابرو نايتم سدرابيتات وانتاوي ترى كم زنبرو جنفر منستر عيون محبراوي دحنتنا بزكايلو قمقام تقليصهم جزياو حلافة جنفراتو يوسف سهاي أب زهابو قال أب كلتشان 19 أب مدايات محبراوي دحنت عدلات شغلة محبراوي وحسنة نزت عم مسرح بزملكات أب زغربو تصبصاب سوسان 4 صقومات سدرابيتات بالعلى فرق مليون نعفة بتريد كم تسعياسا بسنكي محبرة كتباوي صقامات كاب معدة مرتي كي بخور دما نربعة ميت صقومات تمهرو حاجزنا وتتمرتي كم تخيل قليصهم مس مشارختي بموهادون أب موجد هاسيت المدتات زتكورة قوسقاسات كم استخيل بمتكاس نسالاسات صقومات دك أنستيوم ياوي سلطناتات عبيت نابرا كم استخيل حبيروم أتو يسيف مودعتا بزعمة زون أب من نبابرو زيغاتات أبركتو كقبرو زخولو
ሓገዛት ክግበሩ ምዃኖም ብምርግጋጽ ብውልቅን ትካላትን ስድራ ስዋኣት ንምሕጋዝ ዝካየድ ምድግጋፍ ብዝለዓለ ክድፋእ ኣለዎ ኣዘኻኺሩ እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ሩስያን ቱርክን ኣብ ሊብያ መንጎ ሓይልታት መንግስትን ብጀነራል ኸሊፋ ሓፍተር ዝምርሑ ሓይልታትን ዝካየድ ዘሎ ዕጥቃዊ ግጭት ሰላማዊ ፖለቲካዊ መዓልቦ ንኽረክብ ባይታ ንምጥጣሕ ካብ ዝመጽእ ሰንበት 12 ጥሪ ፍርቂ ለይቲ ዝጅምር ኣጠቓላሊ ምቁራጽ ተኽሲ ክካየድ ጸዊዐን ተን ተጻረርቲ ወገናት ሊብያ ናይ ዕጥቅን ስንቅን ደገፍ ብምግባር ንግጭት ሊብያ ብኣብኢሰኖ ከም ጸንሓ ዝግለጸ ሃገራት ነጻውዒት ዘቕረባ ብዝሓለፈ ረቡዕ 8 ጥሪ ኣብ ከተማ ኢስታንቡል ናይ ሓደ መዓልቲ ምብጻሕ ዝፈጸመ ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ምስ ቱርካዊ መዘንኡ ረሲብ ጠይብ ኤርዶጋን ድሕሪ ዘካየዶ ርክብ እዩ መንግስቲ ጀርመን ብ8 ጥሪ ኣብ ዘውፅኦ መጠንቀቕታ ሊብያ ልክዕ ከም ሶርያ ናብ ዓውዲ ደማዊ ግጭት ሓድሕድን ምንቅስቓስ ሽበራውያን ሓይልታትን ተመርሕ ከም ዘላ ነዚ ንምውጋድ ድማ ኣብቲ ግጭት ቀጥታዊ ምትእትታው ገይረን ዘለዋ ሃገራት ሰላማዊ መዓልቦ ንምርካብ ክፅዕታ ከም ዝፀውዐት ይዝከር ኣብ ዝሓለፈ ሰሙን ላዕለዋይ ባይቶ ቱርኪ ኣብ ጎኒ መንግስቲ ሊብያ ዝስለፉ ወታደራት ናብቲ ሃገር ክዋፈሩ ብምፍቃዱ ድሮ ቁፅሮም ብልክዕ ዘይተገልጸ ኣባላት ቱርኪ ናብ ሊብያ ከም ዝኣተዉ ጸብጻባት ይጠቕሱ ሩስያ ኣብ ጎንቶም ብጀነራል ኸሊፋ ሓፍተር ዝምርሑ ተቃወምቲ ሓይልታት ሊብያ ዝስለፉ ልዕሊ 2500 ወታደራት ናብቲ ሃገር ኣኽቲታ ከም ዘላ እኳ ቱርኪ ክትከስስ እንተጸንሐት ሩስያ ግን ካብ ሓቂ ዝረሓቐ ክሲ ክትብል ክትነጽጎያ ጸኒሓ በዚ ድማ ብትውንኖ ልዑል ኣገዳስነት ዘለዎ ክፋል ማእከላይ ባሕርን ባህርያዊ ጸጋታትን ከምኡውን ምስ ኣህጉር ኤሮጳ ብዘለዋ ቅርበት ኣብ ኣህጉር ኣፍሪካ ብቐዳምነት እትጥቀስ ሊብያ ቀንዲ ማእከል ጂኦፖለቲካዊ ረብሓታት ዝጠንቁ ምትፍናን ኮይና ትርከባላ ልዕሊ 300 ካብቲ ኣብ ምስራሕ ቸኮላታን ምስኡ ዝተሓሓዝ ዓይነት ምግብን ዘገልግል ካካው ዘፍርያ ጎረባብቲ ሃገራት ምዕራብ ኣፍሪካ ዝኾና ኣይቨሪ ኮስትን ጋናን ውድብ ኣፍረይቲ ካካው ከም ዝመስረታ ተገሊጹ እቲ ውድብ ምስቲ ብኣፍረይቲ ነዳዲ ሃገራት ዝቆመ ውድብ ኦፔክ ዝመሳሰል ምዃኑ ዝግለጽ ዘሎ ምምስራት ናይዚ ካብ ዝመጽእ ጥቅምቲ ስርሑ ብወግዒ ዝጅምር ሓድሽ ውድብ ንዋጋ ቸኮላታን ካብ ካካው ዝስራሕ ዓይነት ምግብን ክብ ከየብሎ ዘስገም ምዃኑ ኣብቲ ኢንዱስትሪ ዝነጥፉ ነጋዶን መስራቲ ምግብን ስክፍቶም ይገልጹ ኣለዉ ድሮውን እቲ ውድብ ኣብ ነፍሲ ወከፍ 1 ሜትሪክ ቶን ዝግበር ሰደድ ካካው ናይ $400 ተወሳኺ ክፍሊት ክግበር ወሲኑ ኣሎ ኣብዚ እዋን ዋጋ 1 ሜትሪክ ቶን ካካው ኣብ ዓለማዊ ዕዳጋ $2500 ምህላው ጸብጻባት የነጽሩ ምምስራት ውድብ ኣፍረይቲ ካካው ድሮ ነቲ ዓመታዊ ልዕሊ $107 ቢልዮን ኣታዊታት ከም ዝርከበሉ ዝግለጽ ኢንዱስትሪ መፍረ ቸኮላታ ዓለም ኣናዊፅዎ ከም ዘሎ ይጥቀስ ሓረስቶት ካካው ኣፍሪካ ተቲ ሓደ ሲሶ ካብ ቁጠባዊ ኣታዊታት ኣህጉራዊ ንግዲ ቸኮላታ ከም ዝረኽቡ ዝሕብሩ ክኢላታት ዓውዲ እቲ ስጉምቲ ነዚ ኣብ ምልዋጥ ልዑል እጃም ክህልዎ ዘለዎም ተስፋ ይገልጾ ኣብ መወዳእታ ካብ ወልፊ ዝረሓቑ ከምኡውን ስሩዕን ተመጣጣንን ኣመጋግባ ምንቅስቓስ ኣካላትን ካልእ ንጥዕና ደቂ ሰብ ጠቓሚ ዝኾነ ልምድታትን ዝኽተሉ ሰባት ብሕማም ክጥቅዑ ዘሎ ተኽእሎ ትሑት ብምዃኑ ብህይወት ናይ ምጽናሕ ዕድሎም ብ10 ዓመት ዝተናውሐ ከም ዝኸውን ኣሜሪካውያን ተመራመርቲ ጥዕና ኣነጺሮም ታብ ዕለታዊ ንጥፈታት ልዕሊ 100,000 ሰባት ከም ዝተመርኮሰ መጽናዕቲ ጥዕናዊ ኣቃውምኦም ምስ ዘለዎም ልምድታት ብምንጽጻር ንልዕሊ 20 ዓመታት ዝተገብረ ምዃኑ እዩ ተቓሊሖም ንጥዕና ደቂ ሰብ ጠቓሚ ዝኾነ ልምድታት ዝውንኑ ሰባት ኣደዳ ሕማማት መንሽሮ ልቢ ሽኮርን ካልእ ሕዱር ሕማማትን ክኾኑ ዘሎ ተኽእሎ ትሑት ምዃኑ እዩ እቲ መጽናዕቲ ኣስፊሩ ዘሎ ብዘይካቲ እቲ ሰናይ ልምድታት ዝዘውትር ሰብ ኣብ ዕለታዊ ንጥፈታት ዕውት ከም ዝኸውን እቲ መጽናዕቲ ብተወሳኺ ኣነጺሩ ኣሎ ሰናይ ልምድታት ምውናን ካብቲ እትረኽቦ ጥዕናውን ናይ ምንዋሕ ዕምርን ረብሓታት ንላዕሊ ጽቡቕ መነባብሮ ክህልወካ ልዑል ኣስተዋጽኦ ዘለዎ ብምዃኑ ሰባት ክኽተልዎ እዮም እቶም ክኢላታት ዝጽውዑ ዝኸበርኩም ሰማዕትና ኣርእስታት ዜና ክንደገም ጨንፈር ሃብቲ ማይ ዞባ ደቡብ 11 ፕሮጀክታት ቀረብ ማይ ኣዋዲዱ
ኣብ ሳዋን ተምሃሮ ቤት ትምህርቲ ዋርሳ ይከኣሎ ኣኼባ ተኻይዱ ኣይቨሪ ኮስትን ጋናን ውድብ ኣፍረይቲ ካካው መስረይታን ኣብ ሊብያ ካብ ዝመጽእ ሰንበት 12 ጥሪ ዝጅምር ኣጠቓላሊ ምቁራጽ ተኽሲ ክካየድ ሩስያን ቱርክን ጸዊዐን ዜና ተፈጺሙ